السلام علیکم گلیں چاروکاں، منا عارف ضامن، یک برے شمارا پدا وش اتک کناں وتی یوٹیوب چینل ءِ تہا۔ امیت ایں کہ شما درو جوڑ وش ئے، برابر ئے۔ اللہ شمارا جوڑ وش بکنات۔ مرچی ما اتکگاں گراب ءَ، گراب ءِ تیاب ءِ دپا۔ گراب ءَ، او گراب ءَ یک نوکیں پارکے بنگا ایں، او اے پارک ءَ بھی شمارا پیش داراں۔ او اے پارک نوکیں جوڑ دیگ بیگا ایں، او ایشی تہا یک سوئمنگ پولے ہم مان ایں، او باز زبردست پارکے بنگا ایں، بالکل دریا ءِ لمبا ایں۔ انچو منی پشت ءَ ظاہر ایں، بچار یک چار دیواری ایں، ہما چار دیواری ہمودا پارک استے بنگا ایں۔ او رویں ہمودا۔ چاروکاں اے پارک ءِ مین گیٹ ایں، ادا چہ استے مین گیٹ پارک ءِ بنگا ایں، باز زبردست گیٹ ایں او ریڈی والا گیٹ ایں۔ اے پارک ءِ کار باز تیزی ءِ گونا استیں بیگا ایں او ہر جگہ ٹائل جنگ بیگا ایں او درچک ہم شریں شریں کشتہ او باز خوبصورتیں اندازی ءَ نوکیں ڈیزائنی ءَ جوڑ دیگ بیگا ایں اے پارک۔ او مستقبل ءَ انشاءاللہ ادا سک باز مردمانی رش لگی، ہجوم بی کہ پرچا یک باز زبردستیں جاگہے ءِ سرا ایں اے پارک۔ بالکل دریا ءِ لمب ایں او گراب ءِ سنٹ ایں، دریا ءِ لمب ایں او سئے نیمگ ءَ بالکل ایشی ءَ استیں تیاب ایں او یک نیمگے استیں کشک ایں۔ باز جوانیں پارک ایں او اے استیں۔ انچو شما گندگ ءَ اتاں کہ اے پارک ءَ باز وشیں ڈیزائنے ءَ بنائینگ بیگ ءَ ایں او بیائے چاریں پارک ءِ دیما او اے استیں دار ءِ سرا، بالکل دار ءِ استیں چھتری بنائینگ بیگ ءَ ایں او باز جوانیں اندازے ءَ بالکل کلاسیکل ڈیزائن جوڑ دیگ بیگ ءَ ایں۔ او امیت ایں شمارا دوست بی۔ او شما وتی کمنٹساں لازم بدیئے۔ او شرینا، ہرابینا، ہرچی شمئے دل گوشی وتی کمنٹساں جہلا بدیئے۔ او انشاءاللہ مئے کوشش ایں کہ شمارا گوادر ءِ ہر جاگہ ءَ پیش بداریں۔ انچو کہ من شمارا گوشگ ءَ اتاں کہ ادا یک سوئمنگ پولے ہم جوڑ دیگ بیگ ءَ ایں او بیا شمارا ہمشی پیش داراں۔ او اے جاگہ ءَ ادا استیں سوئمنگ پولے استیں جوڑ دیگ بیگ ءَ ایں او بالکل سلوپ بنائینتہ تاکہ کسانیں گونڈو ہم ادا استیں جان ششت بکناں۔ او امید ایں شمارا اے ویڈیو دوست بی او اے چینل ءَ لائک بکنے، سبسکرائب بکنے، شیئر بکنے۔ منت واراں، اللہ ءِ باہوٹ ءَ۔